iyadoo ay la xidhiidho sannad guuraha 54-aadii ka soo wareegay markaan gobonimadii naxantinay, shirkadda Abu Axmed ayaa si weyn kugu soo dhoweynaysa magasaanka TCL ee elektromanaajarka ee qalabaynta guriga oo ku yaalla waddada Rudifari. TCL waxaad ka heli kartaa wax kasta oo u dhigma qalabka guriga sida telefisiyoonka, klimaatiseerka, galaaseerka ugu kaalay qiimo ku raali geliya, iyo kooran cunid 70% ka hooseeya qalabaynta kale. Magasaanka TCL ayaa haddaba kugu baaqaya qaybo badan oo kala duwan oo halka klimaatiseerada ah. Magasaanka TCL haddaba waxa uu ku leeyahay ugu dambeyntii. Soo dhoweyntiinnu waa mudnaanteeda. Salaamu min Allahi calaykum wa raxmatuhu wa barakaatuhu. Waa barnaamijkeenni xus oo xasuuso. Barnaamijka xus oo xasuuso waa barnaamij irteedii ay u soo abaabushay si ay u faa'iideyso dadweynaha reer Jabuuti su'aalo dhowr ah ay weydiiso. Halkan hortii iyo halkan dhexdii iyo dabadii maxay noo qabsoomay dhaqanku kama maqno. Irteedii mar walba qorsheheedu waa in ay wax u biiriso ama ay u faa'iideyso dadweynaha reer Jabuuti. Barnaamijka waxaa soo taabagelinaya waa Guruub Abu Axmed. Soo diyaarintu iyo soo jeedintuna waa Shaakir Ciley Jeelle, sawirqaade Aradsan Yaasiin, farsamadu waa Umalkheyr Cabdi Suudhaha, barnaamijku waa Mahad Cabdi Robla. Dhammaanta waxaan leenahay la socod wanaagsan. Assalaamu calaykum waraxmatuhu wabarakaat. Xalaqatin jadiida libarnaamijna xus oo xasuuso. Barnaamij xus oo xasuuso, barnaamij haadif liajli tasqiif watadkiir annaas bima yakhusu can taariikhihim wasaqaafatihim wadiinihim alislaami. RTD تقول لكم دائما عندنا الجديد. التقديم والإعداد شاكر علي جيلة، هندسة التصوير أردسن ياسين، الإنتاج ومالخير عبدي المنسق مهل عبد روبلر. كلنا نقول لكم مرحبا بكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. رجع ولا مهدي مراد برده. مهدي إن سؤال بانك ودير الناس ودير متين دير su'aashu waxay odhanaysaa xillima ayaa la hirgeliyey CDC-da balbala ee Sheekh Muuse? May su'aasha kuma jawaabi karo, ma garanayo. Kulley balbala CDC ma lahaan jirin, laakiin CDC-da Sheekh Muuse waxay noqotay CDC-dii horeeyey ee loo sameeyo dhalinyarta balbala. Jawaabta oo saxa tala soco barnaamijkeeda xus oo xasuuso. Barnaamijka dartii ama munaasabada ciideena 54-aad yaad salaami lahayd? Waxaan salaamayaa ummadda muslimka ee Jabuuti ku nool iyo ummadda muslimka meel kasta jooga. Ma salaamayaa iyo gaar ahaan hooyaday iyo aabbahay iyo inantayda iyo saantayda halkaa jirta. Aad baad umahadsantay, aad baad umahadsantay. Asalaamu calaykum. Waalaykum assalaam. Ismaki? Faatima bint Cabdaan. Faatima min ay sukaan? من دخل درست العربية تا؟ أيوة درست العربية. هلا أدرس جامعة. هلا في الجامعة. إن السؤال تقول من هو أول والي في منطقة دخل بعد استغلال؟ محمد حسن. محمد حسن مين؟ شيخه. أيوة. أوكي. شيخه كان قريب؟ والله ما أدري، ممكن تغير سؤال. هذه السؤال الذي معنا اليوم تابع الإجابة الصحيحة عبر برنامجنا حس وحسوس. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. مدعا جانية. جانية محمد. جانية السؤال شو حوار النساء آذن جنة محمد بدي شاهد نبي له آذن جنة محمد بدي شاهد ما أعرف
كلا سعد جوات برامج حس وحسوس. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. مجاولا نصرين جامع محمد. نصرين نسوان شو وحي ولا نساء هوليار كي أم بأكيب كي فوق ولا يستوي كبدع عتة الدمر كي جبوتي أيوها جبوتي عرض السولر بهاين عرض السولر وين ماذا وين هبلها ما كرمي انت خلاص عود جوابت برامج هذا حس وحسوس. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. مجاولا إبراهيم بحادم. إبراهيم نسواش النصيب هذا يلاته ومهما مهما صديح لي لا بقى أنا شيء جاية أحبذنا هذا شيء جاية هاي أوكي أوكي ديا أوكي وحالي لي صدح صدح ماها صدحي صدح ماها وحالي لي هلب سوريا ماها دقوني سوكايا ماهين صدحان نمحن غنية هلب سوريا ماها دقوني سوكايا ماها ما قرنا ماما صدح لي ما قرنا برامج شيء ده مثلا ملا صعدة ملا صعدة حد نور الله يد وفي عيه ما شاء الله عدو في عيه ما شاء الله يا سلام لله فرصة دين وحن سلام يا دمان شعبك يو بعد هذا عدد دمان أدوم السلام عليكم ورحمة الله أدوم مصطفى هدية السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. مجاورة مهدي أحمد علي مهدي عفضوا هالكين ورابلي بالبلا ورابلي نسوي شو حرنا إسا وزير شو رسين كا الكوميونيكاسيون لو يقانو مجيء وين رضوان عبد الله بهضم هديت بدل هذا هي جواب تواصح هديت دوائر تدي يدل الله عشان إسا جروب أبو أحمد مهدية وحكود وليستي هديت دي أم بسواشي ورئيس إمانتا هديت دو وائر تدي يدل الله عشان إسا جروب أبو أحمد صاحب كمال عبد الله يتقبل سين دونه. iyadoo ay la xidhiidho sanad guuraha 2014 ka soo wareegay markan gobolnimadii naxdinay shirkada Abu Ahmed ayaa si weyn kugu soo dhaweeyneysa magasaanka TCL ee Electro Managerka ee qalabaynta guriga oo ku yaala wadada Rue de Paris. TCL waxaad ka heli kartaa wax kasta oo u dhigma qalabka guriga sida televisionka, klimaatiserka, glaseerka ugu kaalay qiimo ku raali geliya iyo koran cunid 170% ka hooseeya qalabaynta kale. Magasaanka TCL ayaa hadaba kugu baaqaya qaybo badan oo kula duwan oo halka kelmad zerda magasaanka TSL hadaba waxa uu kula yahay ugu dambeyntii soo dhaweyntii waa mudnaantayda. Assalamu alaykum. Alaykum assalam. Magacaawalan Hayat. Hayat Jamaa. Hayat su'aashu waxay oranaysaa CDC-da Balbala ee Sheikh Muuse imisadii baa la dhisay ahayd البلش عمس سيدي ورسيب البلوين أول شيء أربي سند جنب بلورين جري إم سيدي سيب البلد هذا 2018 2018 جوابته صح ماهن يا سلامي لهذه الفرصة ده عشان يا فرتنا دي على كنا المدحونا هذلك إكسلانس مس اسماعيل المرجلي مرودي سخدر محمد حيد أنا شوف دكتور كي جا جن أنا كولونيل زكريا حسن هذا أيضا كجندر ماري جوردن هو يدي أباهي ولا لهاي أذا جا إهل كقرابة أصحابته مسلمين تملك السجوجان. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مجاولا أحمد. أحمد سوبلي. أحمد مهماضو واسد حلي لبنا بحناية حبنا هذا كيناية. لبانا شيء جاية حبتنا ذاك هنايا وحياة سومالي وترى هذا صدح صدح ماها صدح صدح ماهن هلب سوريا ماها دقنا سوكيا ماها صدح هذا محنغن هلب سوريا ماها دقنا سوكيا ماها صدح هذا محنغن إذا وح اسم بنغنى سادو وح وح اسكو تشيرتون بنغنى يلب سوريا ماها دقن سوكايا ماها
فرصدا بل شعورت هذا عبر ان انا نلقي بشي برامج واي في انت ولا الله سبحانه برامج والله سبحانه ولا بعتين مي مدى انا يا دود ما سنتي كلا سو جوابته برامج هذا حس وحسسه. السلام عليكم. وعليكم السلام. مدعاه ولا محي الدين جامع محي الدين سؤال شو حر النساء وزير توري ذلك هنا مكان حرية قادرني هي وزارة عفمات الوديب ما جانا كرام نعم سنيس تلاسع برامج هذا حس وحسسه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. اسمك؟ اسمي باي مصطفى سيد. محل سكن؟ كاختكات حي الرابع. أيوة. السؤال تقول متى أنشئ مستشفى دار حنان؟ مستشفى هدايا الحمام. والله هذا سؤال من أول كان صنعنا من أول ألمي. عام 2006 كا 2006 يعني إجابة غير صحيحة. تابع برامج حصة حصصه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مجعة ضيقة رشيد أحمد ضيقة إن ماشي وهو رئيسي على تجيبوتي لذلك هذه مرتين حرية دان قاعدة أنها بين مدي لبيت وانت يها بين نمو ماشي مجعيد بلد هذا استاذ حسن قليت كهرة استاذ حسن قليت كهرة إن جوابتها يسح ماهين خلاص عبر برامج هذا حصة حصصه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مجعة ولا رحمة رحمة خضر رحمة السؤال شو مهما مهما هو أستاذ حلي الله بقى أنا شيجي أم بقى أنا شي جاية حبنا هذا شي جاية هاي هاي نسوى مالو دو حيث هذا صدح فائدة ماله أنقض حاجة فائدة ماله إرمان ضميرنا فائدة ماله لأن في دمير هذو إرمان هذو عنايش ما لدي فائدة أوكي صدح معنا قنيسة محن فائدة لهي والله ما فهمي ماما ما قرنا يعني نجعا ولا سعاد سعاد حريد سعاد سؤال شو وحي قرنيسة صدحا واحد شادي وزير الدا دومركا يهوين يجيبو تمجي عيدو صدحا لي بريمي دام خضر محمد بريمي دام ماهين وزيرة دومركا يا هوين في جيبوتي ما جعيدو صدحن وزيرة دومركا يا هوين وزيرة فامي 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 هديت نوض لي هذا كوي محال الماضي انا خضر محمد حيت خضر ومرود ومرود كوبادي دلكا و سي لا بريمي ماركتي فام وحي حكمت ان فديدا ان فديت مو ودين وحان كوديي من السرادة ام وزيرادة دو مركا اي هاوينتا منى منى اي مكعي قصة حد مقرنة منى اي جوابتو دم استران تلاسع برامج هذا حصو حصوصو. iyadoo ay la xidhiidho sanad guura 2014 ka soo wareegay markan gobolnimada Naantinay shirkadda Abu Ahmed ayaa si weyn kugu soo dhaweeyneysa magasaanka TCL ee Electromanagerka ee qalabaynta guriga oo ku yaala wadada Rudifari. TCL waxaad ka heli kartaa wax kasta oo u dhigma qalabka guriga sida telefishinka, kilimaadzerka, glaseerka ugu kaalay qiimo ku reeli geliya iyo kooran cunid 700 ka hooseeya qalabaynta kale. magasaanka TCL ayaa hadaba kugu baaqaya qaybo badan oo kula duwan oo halka kelimaad zerda ah. magasaanka TCL hadaba waxa uu ku leeyahay ugu dambeyntii soo dhaweyntiinu waa mudnaantayada. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. اسمك؟ عبد الله نبي طه أحمد. سؤال تقول اسم هذا المحل واسم المدير؟ اسم المحل مركز أوفار التجاري. المدير عبد الإله. عبد الله بن مين؟ إجابة صحيحة وله هدية. عبد الله نجيب فائز الجائزة الثانية لهذه الحلقة نقول له مبروك ولهذه من قبل هيئة الإذاعة والتلفزيون جيبوتي
وبرعاية مجموعة أبو أحمد. مهدي عبد الربلة منسق العام لهذا البرنامج سيسلم له الجائزة. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. من عاولا؟ أبو بكر رولي محمد. أبو بكر ماماد وصدح لي وحي ترى هذا الصومالي صدح والده ترمى والده ترمى والده بركوبة هو والد يهدر الآن طل صدح معي نغن صدح دعوة لي وانا كل شيء وهو والد ودعوة والدون يهدر الآن طل عبر الآن طل ايه جوابها خلاص عبر برنامج شيء حس وحسوسه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. دعا ولا موسى ليرا موسى عمر بن حامد. موسى سواش وماما سدح لي هاي ديار متى؟ نعم ماما هذا وحل هذا سدح والده ترما ترى ما تغنى ها والده بطال ذو بركوبة. نعم كو وحل ذو بركوبة هو والد والده وحل صيو والده بركوبة لبا وحل ذو بركوبة هين عباده إنه قف عباده بدين ولد بركوبة صدحات ما حينقن يقعد صدح والد بركوبة بركو قف له الآن هو والد والده وحلصية ولده عيسو بركو عباده الله حيو هين عبادنا والد بركوبة قف عباده بدينه هو بركوبة صدحات ما حينقن وحبين تنا والد بركوبة أنا كل هو وان شنو هو والد بهاك خلاص عجوبة برنامج هذا حس وحسوسه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مجا مروة حسن. مروة مهماض واسدح لي مهماض واسدح لي سومالو حتر هذا صدح والدك ده قولوا لهم جهود والد دقاقا قب عراضي قفي عنو عراضة لما سي جهود والد صعدا قن كبير بدن والله دقاقا لو لم جودو صدحادي نوقن غب عدودي ولا جتيغا غن كبير بدن ولا جتيغا ان صدحا مايو خلاص برامج هذا حس وحسوسه. السلام عليكم. عليكم السلام ورحمه الله وبركاته. مجا دقيقه دقيقة مهماض وصدح لي سمعت الله ترى صدح والدك كذا قب عراضي والدك كذا والدك دقاقة قن كبير بدن والدك دقاقة صدح هذا المعنى قولي مي مقرنا ساش مي تلسع جوابت برامي شيء حصة وحصوصة. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. مجا ولد فؤاد بلاله فؤاد مهماض واسدح لي اي لبا انا شيجي اضلع بدات شيد هي اي سومالد واحد ترى هذا صدح والده ترمى صدح والده ترمى ترى في عم والده يشاء هو والد هو والد والده ترمى هين عبادنا والده ترمى والده ترمى صدحاتنا حوان في عنا ايش والده ترمى بالبدلو ما يوقش في عنا ايش جوابته كل يساو مطالو تلاسع برامشي حس وحسوسو وحان لسو جارني جبدي يجنالتي برامشي حس وحسوسو برامش حس وحسوسو وبرامش ارتدي يوسو أبو شي سي تدوينها يوضف ايديسو وحان وديني تدوينها سؤال فربضا وحيكو بوليسين هذي ذا ادي اذو قيمة لحي وحان لان هاي دماطيو وإنه حلقة عصب. السلام عليكم ورحمة الله. ها قد وصلنا إلى نهاية وختام هذه الحلقة التي تأتيكم من قبل هيئة الإذاعة والتلفزيون الجيبوتي في إطار برنامجكم حس وحسوس. هذا البرنامج يأتيكم من قبل إذاعة والتلفزيون الجيبوتي وبرعاية كريمة من قبل مجموعة أبو أحمد. التقديم والإعداد شاكر علي جيلة، هندسة تصوير أردسن ياسين، الإنتاج ملخير عبدي، المنسق العام مهل عبد ربلة. كلنا نقول لكم السلام عليكم ورحمة الله. Thank you.
iyadoo ay la xidhiidho sanad guuraha 54-aad ee kasoo wareegay markan gobolnimadeena hantinay. Shirkadda Abu Ahmed ayaa si weyn kugu soo dhaweyneysa magasaanka TCL ee Electromanagerka ee qalabaynta guriga oo ku yaala wadada Rue de Paris. TCL waxaad ka heli kartaa wax kasta oo u dhigma qalabka guriga sida telefisyoonka, kilimaadiseerka, galaaseerka, ugu kaalay qiimo ku raali geliya iyo kooran cunid 70% ka hooseeya qalabaynta kale. Magasaanka TCL ayaa haddaba kugu baaqaya qaybo badan oo kala duwan oo halka kilimaadiseerada ah. Magasaanka TCL haddaba waxa uu ku leeyahay ugu dhammayntii. Soo dhaweyntiinnu waa mudnaantayada. Kulligi ku beesiga ki naga turqadi